السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے رہو۔ کمال کمال محبتاں دوستو، ساݙے ڈھیر ٻہݨ دا مقصد ہے کجھ ٻیا وی ہے۔ تے اڄ تہاکوں ساݙے پریں کنے مہمان آئے ودن، پریں کنے ساݙے دوست آئے ودن، ساکوں ملݨ آئن۔ تے لیکن میں انہیں دا ناں وی ݙسیساں، او آئے کیوں ودن اور کیڑھی وجہ کنے آئے ودن۔ سب توں پہلے اے تہاکوں ݙسا ݙیواں کہ او ایں ٹائم معذور ہن، انہیں دے ݙوہیں ڄنگھاں کم نہیں کریندیاں۔ تے میݙے کنے او رات وی آئن میݙی بیٹھک دے اتے، تے ہݨ وی ایویں سمجھ میݙے کنے راہندے پن، رشتہ داریں میݙے کنے راہندے پن، کزن کنے۔ تے صرف میکوں آکھے نے بھئی ساݙی چینل دے اتے سپورٹ کر۔ انہیں یوٹیوب چینل بݨائے، بندہ معذور ہے، اور ایندی تساں جتنا تھی سڳے سپورٹ وی کریسو، اور ایندے چینل کوں سبسکرائب وی کریسو، نال کمنٹ وی کریسو، دوستیں دے نال وی ضرور شیئر کریسو، تاکہ ایندی حوصلہ افزائی تھی ونڄے۔ اور جیڑھے دوست میݙی وجہ کنے ونڄو، میݙے یوٹیوب چینل کنے، تلے میݙا ناں لازمی لکھسو، تاکہ میکوں وی پتہ لڳے، حضرت کوں وی پتہ لڳے۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ شکر اللہ دا، تساں سئیں؟ خیر ہے، الحمدللہ۔ کمال محبتاں سئیں، مہربانی، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ادا اے انہاں ݙوہیں ڄنگھیں کنے معذور ہے، اے علی پور وچوں آیا ودے، اتھاں ساݙے پہاڑیں دے وچ۔ اچھا، تہاکوں ݙساں کہ اساں ڈی جی خان والے، خدا دی قسم ہے، جیڑھا بندہ وی آندے، اوکوں موسٹ welcome آہدے سے، اوکوں اوندے نال محبتاں کریندے سے، اوندے نال پیار کریندے سے۔ او ولا پچھے ہوندا اپݨا ایہو ہوندے، او ونڄے بھل ونڄے یا کجھ کرے۔ ݙیکھو کہ کافی، میں تہاکوں اے آکھݨ چاہساں کہ وائرل تھیوو ڈی جی خان آؤ، وائرل تھیوو ڈی جی خان آؤ۔ ڈی جی خان والے لوگ جیڑھے ہن دل دے سدھے سادے ہن اور صاف ہن، سپورٹ وی کریندن، مدد وی کریندن۔ بقایا لوگ وی صحیح ہن، اساں ایں نہیں آہدے کہ او غلط ہن یا کجھ ہن، لیکن ایں یوٹیوب سوشل میڈیا دے حوالے دے نال جیڑھے ڈی جی خان دے ہن یا ٹک ٹاک ہے یا یوٹیوب ہے، اے ٹرینڈ دے اتے چلدے پن اور سپورٹ وی کریندن، ملدے وی ہن دوستیں کوں۔ حضرت اپݨا ایویں ناں وی دوستیں کوں ݙسیسو چا، اپݨے یوٹیوب چینل دا ناں وی ݙسیسو چا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام دوستیں کوں میرا سلام۔ جیویں کہ تساں ساکوں غفار صاحب دے چینل تے ݙیہدے پیو، انہیں دا کمال محبتاں ہن اور انہیں ساکوں ساݙے نال تعاون کیتے۔ اللہ تعالیٰ، ساݙی دعا ہے کہ اینجھے بندے کوں ترقی ݙیوے جیڑھے ݙوجھے واسطے جیندے ہن۔ تے الحمدللہ اساں ٻنہیں وی یوٹیوبریں کنے ڳیسے، ساکوں کوئی ٹائم نہیں ملیا، رل رل تے ول آیوں۔ انہیں بھائی ہوݨی کوں جیویں پتہ لڳیے، میں انہیں دے رشتہ داریں کنے آم، حالانکہ انہیں دے رشتہ دار دور ہن، اے اتھاؤں کر چل کے آئن میݙی سپورٹ کرݨ واسطے۔ اساں انہیں واسطے دلی دعا کریندوں کہ اللہ تعالیٰ ایکوں زندگی ݙیوے، لمبی زندگی عطا کرے، اللہ تعالیٰ ایکوں ترقی ݙیوے۔ آمین۔ باقی ناظرین، میݙا ناں ہے عبدالقیوم تے میݙے چینل دا ناں ہے ہر فن مولائی۔ ہر فن مولائی، پیارا ناں ہے، چنڳا ناں ہے، اور ضرور وزٹ کریسو۔ اچھا معذرت۔ باقی ناظرین، اکثر یوٹیوبر کوں ݙٹھے، ساݙا بھرا سدھا سادہ ہے اور دل دا بڑا اچھا ہے، اور اساں کوئی انہاں نال تعلق نہ ہئی، صرف انہاں کوں پتہ لڳے بھئی ݙوہیں لتیں کوں معذور ہے، اور خود چل کے آئن، ساݙی مہمان نوازی وی اچھے طریقے نال کیتے نے، اور ساکوں اپݨی بیٹھک تے وی لائے نے۔ کوئی جیویں اڄ کل وݙے وݙے یوٹیوبر کریندن، ٹائم نہیں ݙیندے یا مطلب ݙو ݙو ݙیہاڑے رلݨا پوندے، میں جیویں آیاں سدھا انہیں کنے پیغام بھجوایم، الحمدللہ انہیں ساکوں ٹائم ݙتے، ساݙے نال محبتاں ونڈیے نے اور ٻہوں اچھا انسان ہے۔ تے ساݙی دلی خواہش ہے، اساں انہیں دا دل کنوں شکریہ ادا وی کریندوں کہ بھائی جان تہاݙا شکریہ ادا تھی ڳیا۔ اساں کیونکہ معذور بندے ہوں، چنڳے بھلیاں کوں کوئی نہیں ملدا، کوئی ٹائم نہیں ݙیندا، لیکن میں معذور کوں ہی بلا تکلف انہاں نے ساکوں سپورٹ کیتی ہے۔ باقی ناظرین، اینجھے بندیاں کوں اساں وی ریکویسٹ کریندوں کہ سپورٹ کرو، جیڑھے ٻئے واسطے جیندن اور ٻئے دی سپورٹ کریندن، تاکہ ایہے جے غفار جے بندے، غفار بھائی جے بندے جیڑھے ویلے اڳوں تے ترقی کریسن تے اساں جے غریب بندیاں کوں اڳوں تے کڈھیسن، ساݙی وی ترقی کرویسن۔ ٻیا حضرت ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، شکر اللہ دا۔ اچھا، تساں علی پور کنے کتنا ݙینہہ تھی ڳئے آئے ودو؟ علی پور کنوں سر میکوں چوتھا پنجواں ݙینہہ ہے میں آیا وداں۔ اچھا، چوتھا پنجواں ݙینہہ ہے، مقصد ہے تساں مین کیڑھے کم دے نال آئے ہو؟ جیڑھا مین؟ مین جیڑھا کم ہے سر، میکوں تہاݙی محبت گھن آئی ہے۔ محبت۔ اساں تہاݙا فرینڈ ہاسے اور میکوں چینل کھولے ہوئے کہ اتنا عرصہ کائنی تھی ڳیا، صرف 1.5 مہینہ تھی ڳئے۔ اساں تہاݙے شروع دے فرینڈ ہاسے، تہاݙی گفتگو سݨیے اور تہاݙے پروگرام ݙٹھے۔ الحمدللہ تساں ایسے ایسے بندیاں کوں سپورٹ کیتی پیو کہ جیڑھے کجھ وی کائنا ہن، تہاݙی نسبت نال الحمدللہ ٻہوں کجھ بݨ ڳئن۔ لیکن کجھ کائن سے، اساں کائن سے، اساں ایہا سپورٹاں کریندے رہ ویسوں۔ ضرور، اللہ سئیں ترقی ݙیسی۔ اے ہر بندے دے اللہ تعالیٰ ذمے کم لا ݙیندے، ساݙے ذمے ایہو کم لا ݙتے سی۔ بالکل، اے وی وݙا کم ہے سئیں، اے ٻہوں وݙا کم ہے انسانی خدمت۔ تے باقی غفار بھائی، الحمدللہ تہاݙے پروگرام ݙیندوں، تہاݙے پروگرام ٻہوں اچھے ہوندن اور اصلاحی ہوندن۔ تے جیویں کہ اڄ یوٹیوبر گرما گرمی کیتی پن، تہاݙے اچ او شے کائنی ہوندی۔ تساں دل دے نال welcome کریندو جیڑھا وی دوست آوے تہاݙے کنے۔ گرما گرمی تھئی ہے، جیلے میرے خلاف ہک ݙو ویڈیو لائے نے تے ولا پچھے اساں وی اٹھی پیوں، جواب ݙیوݨا پو ویندے تاں۔ باقی غفار بھائی، ساکوں وی وݙا ݙکھ لڳے کہ تساں ایہاں جے ہاوے کائنا، لیکن مخلوق مجبوری کنوں بندے کوں اٹھݨا پوندے۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ساݙی تاں دلی دعا ہے۔ باقی اساں وی جتنی ساݙے بھیݨیں بھرا ݙیہدے ٻیٹھن، ہتھ ٻدھ کے عرض کریسوں ساݙے غفار بھائی کوں سپورٹ کرو، تاکہ ایہے جے بندے جیڑھے کوئی وی مطلب انہیں چ فخر کائنی، تکبر کائنی اور عاجزی ہے، ہر بندے نال اے مل جل ویندے، حالانکہ اساں ایندے پروگرام ݙٹھے، تے ایسے بندے کوں سپورٹ کرو تاکہ اے بندے ترقی کرن، ول ساݙے واسطے ایہے جے بندے سوچیندے رہندن۔ باقی ناظرین، میں ٻئے یوٹیوبریں کنے ڳیا، میں ناں نہیں گھندا، میں ݙو ݙیہاڑے انہاں دے در تے ٻیٹھا رہ ڳیا، لیکن میکوں پاݨی تک نہیں نے پچھیا۔ لیکن میکوں الحمدللہ غفار بھائی نے کھیر the glass پلائے پہلے پہلے۔ روٹی وی لاتھی ہئی، کمال محبتاں۔ تے الحمدللہ انہاں اساں نال بڑا تعاون کیتے، محبت کیتی ہے۔ باقی ناظرین، غیرت آلے واسطے، ضمیر آلے واسطے اتنا کافی ہوندے کہ ہک جیڑھا نمک دا رشتہ ہے، او خون دے رشتے کنوں عظیم رشتہ ہے۔ ٹھیک ہے نا ناظرین؟ انہیں ساݙی خدمت کیتی ہے۔ باقی جئیں تے اساں در در ٹھوکراں کھادے، رلیے سے ودے، گھر وی ہن تاں انہیں ٹائم نہیں ݙتا، ملݨ توں انکار کر ݙتے نے۔ انہیں آکھیا اساں اے کم نہیں سے کر سڳدے، ٹینٹ نہیں سے چلا سڳدے۔ لیکن غفار بھائی دا دل وݙا ہے، وݙے دل دا آدمی ہے۔ انہیں نے آکھے کہ جتنی تھی سڳسی اساں تیری سپورٹ کریسوں، تیرا ویڈیو چلیسوں۔ کمال محبتاں غفار بھائی، اللہ تہاکوں سلامت رکھے۔ آمین۔ تے باقی الحمدللہ تہاݙے پروگرام اچھے ہوندن، تہاݙے علاقے دے لوگ وی اچھے ہن، تہاݙی برادری وی اچھی ہے۔ شکریہ۔ مثلا اتھاں جیڑھا بندہ میکوں ملے، میرے نال تعاون کیتے سے، میکوں کوئی کائنا ڄاݨدا۔ باقی تہاݙا کمال محبتاں، تساں میرا ناں سݨیے بھئی فلانا بندہ ملݨ آیا، تساں خود چل کے آئے ہو۔ صحیح ڳالھ ہے، بالکل یار، حق بݨدے، فرض بݨدے کہ ہک بندہ علی پور کنے سفر کر کے آوے، 300، 250 کلومیٹر، 400 کلومیٹر، ول اساں ہوں کوں اتھاں ملوں نہ، ہوندی حوصلہ افزائی نہ کروں۔ اے یار یوٹیوب جیڑھے ہن عارضی ہن۔ اچھا دوستو، ڳالھ مختصر کریندے پئے سے، اذانیں the time ہے، مغرب دیاں اذاناں آندیاں پئن، مناسب کائنی ویڈیو گفتگو۔ انشاءاللہ ولا نیکسٹ ویڈیو وی میں مولوی دے کٹھے بݨیساں، او ہک ٻہوں خوبصورت ویڈیو ہوسی۔ تے انشاءاللہ ملدے سے کل والی ویڈیو دے وچ حضرت دے کٹھے۔ شکریہ، اذاناں آندیاں پئن، نماز the time.